السلام عليكم، مرحبا بكم معايا في فيديو جديد على القناه ديالي. في هذا الفيديو هذا غادي نكملوا الكور ديال لي غلوسيد وغادي نشوفوا اون نوفيل بروبريتي ديالهم اللي هي لو بوفوار روتاتوار. Donc la symétrie du carbone confère à la molécule un pouvoir rotatoire, c'est-à-dire qu'une solution de glucides est susceptible de dévier le plan de vibration d'une lumière polarisée. Donc هنا اي molécule ديال لي غلوسيد اللي عندها واحد لو كربون اسيمتريك يعني راها كابابل انها ديفيي لينا لا لوميير selon واحد لو بلان. هنا اشنو كيقولوا لينا بلي لونغل دو ديفياسيون ديبون دو بليزيور فاكتور. هذيك الزاويه ديال لا ديفياسيون ديبون دو بليزيور فاكتور. اول حاجه نقدروا نلقاو هي لو بي اش، نقدروا نلقاو لا كونسونطراسيون، لا لونغور دو تراجي اوبتيك اي لا ناتور ديال لو غلوسيد. واش il est monosaccharide, un disaccharide, un polysaccharide, اش من فونكسيون غادي نلقاو فيه. دونك هنا اللي خاصكم تعرفوا بلي اي موليكول دو غلوسيد اللي عندها واحد لو كربون اسيمتريك غادي ديفي لينا لا لوميير. هذيك لونغ دو ديفياسيون اللي غادي تشكل لينا هذيك لا موليكول ديبون دو بليزيور فاكتور بحال لو بي اش، la concentration, la longueur du trajet optique et aussi la nature du glucide. Hna, les glucides qui dévient la lumière à droite sont dits dextrogires et notés plus. Ceux qui la dévient à gauche sont lévogires et notés moins. Donc هنا شنو خاصكم تاخذوا بلي les glucides اللي غادي يديفيو لينا la lumière في le sens des aiguilles d'une montre غادي نسميوهم dextrogires وغنديروا ليهم le signe plus. Et ceux les radini déviolent la lumière selon le sens contraire des aiguilles d'une montre, غادي نسميوهم des lévogires وغنديروا ليهم le signe négatif moins. قال لك هنا tous les oses dérivant de glycéraldéhyde dextrogire ont été dits appartenir à la série D et tous ceux qui provenant du glycéraldéhyde lévogire ont été dits appartenir à la série L. Donc هنا قال لك كاع لي غليسيرالديد. ان غليسيرالديد هو واحد لو غلوكوز اللي عنده 3 اتوم دو كربون، وكيف ما عندنا هنايا الديد يعني لا فونكسيون ريدكتريس ديالو هي لاديد. يعني هنا كاع لي غليسيرالديد اللي كيديفيو لينا لا لوميير في لو سونس دي زيغوي دو مونطر اللي حنا سميناهم ديكستروجير. هنا قال لك باللي كاع هاد لي غليسيرالديد ديكستروجير appartenir à la série D وهما كينتميو لا سيري دي. وكاع لي غليسيرالديد سون دي ليفوجير يعني اللي كيديفيو لينا لا لوميير في لو سونس كونترير دي زيغوي دون مونطر ont été dit appartenir à la série L. كاع لي غليسيرالديد ديكستروجير يعني كيديفيو لينا لا لوميير في لو سونس دي زيغوي دون مونطر appartenir à la série D. وكاع لي غليسيرالديد ليفوجير نعاود نفكركم عاوتاني باش ما تنساوش عليها. Les vogirs هما les glucides اللي كيديفيو لينا la lumière في le sens contraire des aiguilles d'une montre كنسميوهم او لا appartient à la série L. Qu'est-ce qu'on a d'autre? Voilà, عندنا la stéréoisomère. Les stéréoisomères هما des molécules donc هادي غتكون شفتوها في la chimie organique. مهم حنا غنذكروا بها. قال لك les stéréoisomères عندهم لا ميم فورمول بروت يعني غتلقاو فيهم نفس لي زاتوم كاين كربون هيدروجين اكسجين غتلقى كربون هيدروجين اكسجين ميم نومبر d'atomes de carbone نفس لو نومبر d'atomes de carbone la même fonction carbonyle mais diffère par l'arrangement spatial des groupements OH. les stéréoisomères هما des molécules عندهم نفس لا فورمول بروت. نعطيكم exemple. عندنا الجلوكوز والجلاكتوز والمانوز هما دي موليكول اللي عندهم لا ميم فورمول بروت كلهم غتلقى عندهم C6H12O6 6 atomes de carbone 12 atomes d'hydrogène et 6 atomes d'oxygène. même nombre d'atomes de carbone كيف ما قلت لكم دابا جلاكتوز والمانوز والجلوكوز كلهم عندهم 6 atomes de carbone. la même fonction carbonyle الجلاكتوز والجلوكوز والمانوز كلهم عندهم لا ميم فونكسيون كربونيل اللي هي l'aldéhyde mais diffère par l'arrangement spatial des groupements OH. هاد لي موليكول هادو بثلاثه انا ناخذ لكم ليكزامبل ديما بالجلوكوز galactose والمانوز كلهم عندهم لا ميم فورمول بروت C6H12O6 6 atomes de carbone 2 atomes d'hydrogène et 6 atomes d'oxygène.
même nombre d'atomes de carbone كيف ما قلت لكم 6 atomes de carbone عندهم بثلاثة la même fonction carbonyle كلهم عندهم la même fonction carbonyle أو la même fonction réductrice اللي هي l'aldéhyde COH RCOH mais diffère par l'arrangement spatial des groupements OH فاش غادي تجي au niveau ديال la molécule ديال هذاك le glucide غتلقى بلي نفس la formule brute le même nombre d'atomes de carbone نفس la fonction aldéhyde نفس la fonction carbonyle اللي هي l'aldéhyde ولكن هادوك لي groupements OH اللي كاينين au niveau ديال هذيك la molécule ما غاديش يكونوا كلهم بحال غتلقى واحد la différence بيناتهم قال لك d'une façon générale pour n carbone asymétrique c'est étoile كتعني بلي carbone asymétrique on a 2 à la puissance n stéréoisomères يعني الا كان عندك un seul carbone asymétrique غتلقى 2 stéréoisomères في هذيك لا موليكول غتلقى عندها 2 stéréoisomères لقيتي 2 carbone asymétrique يعني راه هذيك لا موليكول عندها 4 stéréoisomères et ainsi de suite donc عقلوا مزيان على en rose d'une façon générale pour n carbone asymétrique on a 2 à la puissance n stéréoisomères donc pour les aldéhydes à n atomes de carbone on a n-2 carbone asymétrique et donc 2 à la puissance n-2 stéréoisomères donc n ou le nombre d'atomes ou le nombre de carbone asymétrique pour les aldéhydes n-2 carbone asymétrique et donc les stéréoisomères شحال من stéréoisomères غادي نلقاو هو 2 à la puissance n-1 stéréoisomères عقلوا مزيان pour les cétoses on a un carbone asymétrique de moins que leur aldose isomère donc pour des cétoses à n atomes de carbone on a n-3 carbone asymétrique et donc 2 à la puissance n-3 stéréoisomères donc les تعقلوا عليهم مزيان les stéréoisomères هما des molécules اللي عندهم هذه كيفاش بغينا نقولوا ليها كاع لي غلوسيد كاع لي stéréoisomères ديال لي غلوسيد خاص تكون عندهم لا ميم فورمول بروت خاص تكون عندهم لو ميم نومبر d'atomes de carbone ou la fonction carbonyle تكون لا ميم ولكن l'arrangement ديال لي groupements OH غادي يكون différent d'une molécule à une autre هنا pour les aldoses عندنا واحد لو nombre d'atomes ou le nombre de carbone asymétrique donc pour les aldoses n-2 carbone asymétrique غادي تعطينا باللي هذيك لا موليكول ديال الجلوسيد اللي فيها هذاك لا فونكسيون aldéhyde غنلقاو عندها 2 à la puissance n-2 stéréoisomères et pour les cétoses n-3 carbone asymétrique et donc 2 à la puissance n-3 stéréoisomères هنا les épimères ما عرفتش واش فايت لي هضرت لكم عليها ولا لا ولكن les épimères غناخذوا نيت exemple الجلاكتوز والجلوكوز donc les épimères هما des stéréoisomères qui diffèrent par la position de leur groupe hydroxyle au niveau d'un seul carbone asymétrique les épimères باش نقولوا بلي هاد لا موليكول هي ليبيمير ديال هاد لا موليكول فواحد الكربون اسيمتريك خاص هادوك لي دو موليكول يكونوا دي ستيريويزومير وقلنا باش او موان دو موليكول يكونوا دي ستيريويزومير خاص تكون عندهم لا ميم فورمول بروت يكون عندهم لو ميم نومبر داتوم دو كربون ولا ميم فونكسيون كربونيل الا جينا نشوفوا هنا الجلاكتوز والجلوكوز عندنا الا جينا نحسبوا 6 اتوم دو كربون 6 اتوم دو كربون عندنا 12 هيدروجين 6 اتوم دوكسيجين 6 اتوم دوكسيجين يعني الشرط الاول ها هو تحيد لا ميم فورمول بروت الشرط الثاني قال لك لو ميم نومبر داتوم دو كربون الا جينا نشوفوا 6 اتوم دو كربون او نيفو ديال لو غلوكوز اي 6 اتوم دو كربون او نيفو ديال الجلاكتوز ها هي الشرط الثاني حتى هو كيتحقق هنايا الشرط الثالث هو لا ميم فونكسيون كربونيل هنا الجلوكوز لا فونكسيون كربونيل ديالو كاينه او نيفو ديال الكربون 1 اللي هي الالديد والجلاكتوز لا فونكسيون كربونيل ديالو كاينه في الكربون 1 اللي حتى هي الالديد دونك ثلاثه الشروط الاولين كيتحققوا الشرط الاخر هو l'arrangement spatial des groupements hydroxyles qui يكون différent
دونك هنا في الجلوكوز عندنا، انا نخدم لكم هادو باش ما نطولش عليكم بزاف. عندنا OH à droite, OH à gauche, OH à droite, OH à droite. Donc droite, gauche, droite, droite. ها هو l'arrangement spatial des groupements hydroxyle ديال le déglucose. Le dégalactose اشنو عنده؟ droite, gauche, gauche, droite. droite, gauche, gauche, droite. هنا اشنو عندنا؟ شنو كي قال لك لا ديفينيسيون دان ابيمير؟ ان ابيمير اولا دي زيبيمير هما دي ستيريو ايزومير اللي كيحقوا لينا هذوك 4 ديال الشروط اللي شفنا قبيله واللي طبقناهم في هذا ليكزامبل هذا. et qui diffèrent par la position de leur groupe hydroxyle au niveau d'un seul carbone asymétrique. Donc au niveau d'un seul carbone asymétrique واحد غتلقى باللي في واحد لو كربون اسيمتريك عنده لو غروبمون هيدروكسيل ا دروات alors que في لا موليكول الاخرى اللي معاه غتلقى باللي هذاك لو غروبمون هيدروكسيل au niveau du même carbone asymétrique كاين ا غوش. هنا ليكزامبل لو بروميير كربون اسيمتريك ديال لو غلوكوز هو هذا، هو الكربون 2 عنده لو غروبمون هيدروكسيل ا دروات alors que الجلاكتوز حتى هو عنده الغروبمون هيدروكسيل ا دروات. دونك هذا تحقق لينا هذا كاين. كربون 3 اللي هو لو دوزيام كربون اسيمتريك بالنسبه للجلوكوز والجلاكتوز. لو غروبمون هيدروكسيل اللي هو او اش كاين ا غوش ديال الجلوكوز و ا غوش ديال الجلاكتوز. دونك حتى هادي عندهم بحال بحال. الا جينا نشوفو في الكربون اسيمتريك 3 اللي هو لو 4ème كربون اسيمتريك في لي دو موليكول، غنلقاو بلي في الجلوكوز لو غروبمون هيدروكسيل كاين ا دروات alors que في الجلاكتوز لو غروبمون هيدروكسيل كاين ا غوش. دونك ها هي لا بروميير ديفيرونس هنا وهنا. هنا في لو 4ème كربون اسيمتريك اللي هو لو 5ème كربون au niveau des deux molécules. في لو ديغلوكوز لو غروبمون باردون هيدروكسيل كاين ا دروات et في لو ديغلاكتوز لو غروبمون هيدروكسيل كاين ا دروات. دونك هادي بحال بحال. دونك الا جينا نطبقوا هاد لا ديفينيسيون هادي des épimères هما des stéréoisomères qui diffèrent par la position de leur groupe hydroxyle au niveau d'un seul carbone asymétrique. حققنا الشروط بربعه ديال لي ستيريويزومير اللي قلنا لا ميم فورمول بروت، لو ميم نومبر d'atomes de carbone, la même fonction carbonyle et la différence au niveau des groupes de l'arrangement spatial des groupements hydroxyles. والشرط اللي باقي لينا باش نقولوا بلي راهم دي زيبيمير خاص تكون عندنا une seule différence, un seul carbone asymétrique au niveau de l'arrangement des groupements hydroxyles. يعني واحد غنلقاوه à droite والاخر غنلقاوه à gauche. Et c'était le cas هنايا au niveau du carbone 4 le OH est à droite pour le déglucose et il est à gauche pour le dégalactose. Donc là on peut dire que le glucose est l'épimère du galactose en C4. ou là le galactose et l'épimère du glucose en C4. Les deux تقدروا تقولوهم. دونك باش تقول بلي راه عندك دي زيبيمير خاص تلقاهم دي ستيريو ايزومير. نعاود نفكركم مره اخرى دي زيبيمير خاصهم اولا يكونوا دي ستيريو ايزومير c'est-à-dire la même formule brute, le même nombre d'atomes de carbone, la même fonction carbonyle et une différence au niveau de l'arrangement spatial des groupements hydroxyles. هذه اول حاجه خاصها تكون عندكم. ثاني حاجه باش تقول لي راه عندكم دي زيبيمير خاص تكون لا ديفيرونس او نيفو دان سول كربون اسيمتريك. ولا ديفيرونس فين عندنا لو غروبمون هيدروكسيل واش او اش الي ا دروات او لا الي ا غوش. كوم سيتي هنايا لو كا لو او اش اللي كاين عندنا لا ديفيرونس وحده اللي عندنا في لومبلاسمون دو غروبمون هيدروكسيل في هاد لي دو موليكول كاينه في الكربون 4. انا نعاود نوريها لكم. كاينه في الكربون 4 اللي هو هذا وهذا هو الكربون 4. هنا كاينه ا دروات وهنا كاينه ا غوش. دونك لا on peut dire que le glucose هو l'épimère ديال لو galactose في لو C4. le glucose هو l'épimère ديال galactose en C4. دونك غادا نحبس هاد لا فيديو هادي هنايا وغادا نحط لكم اون اوتر فيديو اللي غنبداو فيها حاجه جديده ان شاء الله. دونك الا كانت عندكم شي كاستيون حطوها ليا في لي كومونتير
هادشي اللي عندي من نقول. اللي بغى شي حاجه يحطها ليا في لي كومونتير، ولا نقدر نخلي لكم بوط ميل ديالي. اي حاجه بغيتوها صيفطوها ليا، انا غادي نجاوبكم ان شاء الله. بون كوراج.